واجہ دگہ سوالے، سوال اش انت کہ مردم مرچی دورا پاکستان توکا پوریں نظام ہے کہ بغیر رشوت ءَ نوکری نہ رسیت انت، تو نوکری واسطہ رشوت دیگ یا کہ رشوت زورگ، اے جائز ہے کہ نہ؟ رشوت دیگ یک بلاہیں گناہے۔ جی۔ انچو کہ ہر ہما جرمے کہ آئی سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن بکن، لعن معنی چہ اللہ رحمتاں دوری۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لعن اللہ الراشی والمرتشی۔ دگہ حدیثے تہا کہ والرائش، کہ اللہ لعنت بی رشوت زوروک سرا، رشوت دیوک سرا، اور ہما شخص سرا کہ اے دوئینانی درمیان اشیا رشوت دیگ فرمائے کہ تو پلانیا رشوت بدے۔ اے درستانی سرا اللہ رب العالمین لعنت کتا۔ اور لعن یک چہ اللہ رحمتاں دوری یک بلاہیں جرمے اور بلاہیں گناہے۔ ہچ وڑا جائز نہ ایں مسلمان واسطہ کہ آ رشوت بزوری پہ یکے نوکر دیگی واسطہ، یا یکے کہ من جاگہی نوکر باں رشوت بداں کہ منا نوکر بکاں۔ آ رزقے کہ اللہ رب العالمین تئی تقدیرا لکھتا، تو گوں حلالیں جہدا کوشش بکن، محنت بکن، اللہ کرا دعا بکن، انشاءاللہ اللہ رب العالمین ترا حلالیں روزی نصیبا کنت و داں۔ جی۔ ہچ وڑا جائز نہ ایں، پرچہ آ کہ نشتہ مردمانی کاغذ زورگ واسطہ آ سرکارا نادینتا، آئیا یک تنہائی دیگ بوگا ایں۔ آئیا اے حق نی کہ آ دگہ مردمے کرا رشوت بزوری پہ آئی نوکری واسطہ۔ اے زر آئی کرا حرام ء، بلکیں ہما تنہایگی آ تنہا ہوں آئی واسطہ حرام ایں، پرچہ کہ تنہائے پشتا دگہ رشوت زورگا ایں۔ جی ہاں۔ اور ہمے وڑا ہچ شخص واسطہ جائز نہیں کہ رو وتی کاغذاں داں، آئیا رشوت داں تاکہ منی کاغذ زورگ بباں۔ بلکیں دگہ یک شخصے کاغذ ساریا جمع آں، آ قابل تر ایں، تو آئی حق ء پہ رشوت ہم جنئے، ابداً جائز نہ ایں۔ الا علماء گوشاں یک صورت یا رشوت جائز ایں، رشوت دیوکا یک صورت یا و بس۔ اے نہ ہر صورت ء، چہ یکیں حالت ء چہ ابید ہچ وڑا رشوت دیگ جائز نہ ایں۔ مثلاً ما یک ملکے ء نشتگاں، ما لہتے سامان بست و رہ داتاں لانچ ذریعہ دریایا۔ نوں ما اودا وتی ملکا رواں سامانانی گرگا، آ منی ساماناں من گوں وتی زراں گتگاں و رہ داتگاں، بلے ہمودا جمرکیں یا کہ ہما سامانانی دست جنگ جاگہ انچیں مردمے نشتہ، آ گوشی بلے سامان تئی انت، منا زر نہ دیئے، من تئی ساماناں نہ دیاں۔ جی۔ ادا اگاں تو وتی جندئے حق ء پچ گرگ واسطہ کہ تئی جندئے ذاتی حق انت، تو زر دا وتی سامان زرتاں، تو گناہگار نہ ئے، بلے آ گناہگار انت، پرچا کہ ترا پہ ظلم و زیادتی زری چہ تو پچ گتا۔ جی۔ تو گناہگار نہ ئے کہ تئی جندئے حق انت۔ اگاں یکے ہمے وڑا گوشی، شریں واجہ، نوکری ہو منی حق انت، من پہ نوکری ء زر دیاں، وتی حق ء لوٹاں۔ بچار نوکری تئی آ مکملیں حق نہ انت، 100 فیصد کہ تئی جندئیگ انت، آئی توکا دگہ پوریں عوام حق ایں، ایوکا تئی حق نہ انت کہ تو رشوت دیئے وتی نوکری ء زورے، آ درستانی واسطہ، ایوکا تئی واسطہ نہ انت۔ یعنی ہچ وڑا جواز نیشی کہ مردم رشوت بداں پہ نوکری واسطہ۔ جی۔